ادا رمون. ڪڄاڙو ٿي سائڻ. هن رن جي چوڻ تي تون هتي اچڻ وڃڻ ئي ڇڏي ڏنو. هائو ادي سائڻ. هن نڀاڳيء رن اهڙي ڪني ڳالهه ڪئي جو موهه جو اندر ئي صفا سڙي ويو. ادا رمون. ڪنا ماڻهو هميشه ڪني ڳالهيون ڪندا آهن. سٺن ماڻهن جي سوچ ته سٺي هوندي آهي نه. هائو ادي سائڻ. ائين ته آهي. تون هن رن جي ڳالهيون هڪ ڪن مان ٻڌي ڪري ٻئي ڪن مان ڪڍي ڇڏيندو ڪر. ادي سائڻ، تو جي ئي ڳالهه ته خاصي پر. تون ڪنهن شيء جو فڪر نه ڪر، آئون ويٺي آهيان نه. ادا رمون، هيء رن جيڪي آهي نه، اسان کي ڪجهه به نٿي ڪري سگهي. هائو ادي سائڻ، آئون هاڻي وڃان. ٺيڪ آهي، تون ڀلي وڃ. پر هنن جو جيڪو پروگرام آهي نه چنيسر کي مارڻ جو، اهو وڌندو پيو وڃي. هان، پوء ادي سائڻ، ڪڄاڙو ٿيندو؟ ادا، ٿيندو ته اهو جيڪو الله چاهيندو. پاڻ پوء به چنيسر کي بچائڻ جي ڪوشش ڪنداسين. هائو ادي سائڻ، رب خير ڪندو. چڱو ٺيڪ آهي، هاڻي تون ڀلي وڃ. هائو ادي سائڻ. ڀورل، آئون توکان هڪ پل به پري نه ٿي رهي سگهان. منهنجي دل ٿي چاهي ته تون سدائين منهنجي سامهون هج ۽ سدائين توکي ڏسندي رهان. اي سرئي، هي ته تو جو خيال آهي، مون کي پرواهه ڪينهي. ڀل تون مون ڪنا ڌار ٿي وڃ. گهرل، تنهنجي اها ڳالهه صرف مون کي تنگ ڪرڻ لاء آهي، نه ته تنهنجي دل ڪڏهن به نه چاهيندي جو اسان ٻئي ڌار ٿي وڃون. سرئي دارا منهنجي هيڪي ساعت به ڪين ٿي سري. ڪڄاڙو ڪريان. سرائي به مون کي ياد ضرور ڪندي هوندي. اي مزاري، هاڻ ماٺ ڪري ويهي رهو. منشي! ڪڄاڙو مزاري. اي سڻاء، سڻاء ڪيس ٿو اهو سورو سارنگوس کوهه کڻائي. اي مزاري، هو سورو کوهه اهڙي ڳوٺ ۾ ٿو کڻائي، جت توهه جي ڪين هلندي. تڏهن چيم ته ماٺ ڪري ويهي رهو، هريان ڀريان ڏٺو ماٿي. هي ڇورو ته سچي ڪنڌ ۾ پئجي ويو آ منشي. اي ڪاريء کاڌا، اي ته مون شروع منجهه توکي مٿو پئي پٽيو، مٿو پئي پٽيو. چڱو چڱو، هل اتان. هينئر ڏيئين نه مٿي ۾ ماکو. ڏيئين نه ماکو. پرکن جي نشاني نه هجي ها نه ته ڪڏهن جي نوڪري ڇڏي وڃان ها. هائو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.